السلام علیکم ورحمۃ اللہ۔ گلیں چاروکاں، مرچی مئے سفر عمرہ ءِ سفر ایں کہ ما عمرہ ءَ روگا ایں چہ مدینہ منورہ ءَ دیم پہ مکہ المکرمہ ءَ۔ و عمرہ ءِ طریقہ، وڑ ڈول، وڑ پیم ءَ شمارا سرپدی دیں گوشیں گوں انشاءاللہ دیما۔ چہ جامعہ اسلامیہ در اتکگیں و مسجد قباء ءِ نیمگا روگا ایں۔ اے وہدا مسجد قباء ءَ ما رستگیں، شما گندگا مسجد قباء ءَ۔ اے مسجد قباء کہ استیں اسلام ءِ اولی مسجد ایں کہ آہی بنیاد ایر کنگ بو مدینہ ءِ تہا۔ تو مسجد قباء ہمشیں کہ شما ای گندگا ات۔ ہمشی ما دیم پہ مسجد قباء ءِ تہا روگا ایں و پیش داریں شمارا کہ مسجد قباء ءِ تہ ءِ ندارگ چہ پیم و چہ وڑ و چہ ڈول ایں۔ اے مسجد قباء ءِ تہ ایں کہ شما گندگا اے، اے ہما مسجد ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مردمے ادا بیت ایں، دو رکعت نماز بوانی، آہی ءَ یک عمرہ یے ثواب رساں۔ اے مسجد ءِ بلاہیں فضیلت و ارزشتے اسلام ءِ تہا۔ مئے بس کہ ہستیں چمدا چہ قباء ءَ در کیت، ایشیں شمے گندگا اے دیم پہ مکہ ءَ رو۔ ہمے بس سرا انشاءاللہ مئے سفر جاری ساری بی۔ ما نوں بس تہا نشتگیں و مارا امیر صاحب لہتیں سوج سر کنگا ایں عمرہ ءِ بابت ءَ۔ عمرہ ءِ سفر چمدا چہ بندات بو، بس در اتکا دیم پہ مکہ ءِ نیمگا روان ایں۔ و دیما شمارا میقات ءَ پیش داریں کہ میقات چیا گوشنت۔ سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعده. اللهم أنت الصاحب في السفر. نوں ما مدینہ ءِ میقات ءِ کرا رستگیں۔ میقات ہما جاگہ ایں کہ حاجی وتی احراماں چمدا چہ بنداں، وتی نیتاں چمدا چہ گراں۔ اگاں یک مردمے وتی احرام ءَ چہ لوگا بندیت و چہ میقات ءَ نیت کن ہوں شریں، پرواہ نی۔ و میقات ءَ وہدے کہ کیت ایں، آ ہمے نیت ءَ گی، اگاں حج ءَ روگا ایں، اللہم لبیک حجاً، اگاں عمرہ ءَ روگا ایں، اللہم لبیک عمرةً۔ ہمے نیت ءَ چہ میقات ءَ گی، زبان ءِ گوما ادائی کن۔ ہر ملکی یک میقاتے ہستیں، ہر ملکا کہ مردم چہ پیداگ بی حج و عمرہ ءِ واسطہ، آ چہ میقات ءَ وتی احرام ءَ و نیت ءَ ہمے دوئیں کاران کن۔ لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك. نوں ما مکہ ءِ نزیک قریب ءَ نزیک ءَ سر بوتگیں و شما گندگا اے ما یک روڈے ءَ روگا ایں، بلاہیں کوہے ٹنگ کتا چیرا۔ سعودی گورنمنٹ ءَ ٹنگ کتگ ءُ کوہ را پچ کتگ۔ الحمدللہ ما مکہ ءَ سر بوتگیں، بس ءَ حاجی گرایان ءَ۔ نوں ما دیم پہ مطاف ءِ گورا، کعبۃ اللہ ءِ گورا، بیت اللہ ءِ نیمگا رہادگ بیں۔ ہمے بس ہمچی سر بوتگ، رستیں ایر کن، انشاءاللہ ما رہادگ گریں۔ اے دیم پہ دیما بلڈنگ کہ استیں، مستریں بلڈنگ، ایش سرا یک گھڑی ایش گندگا انت، ساعت، گھڑی والا نیمگا چہ ظاہر انت۔ نوں ما ہمشیں حرم ءِ تہا داخل بوتگیں۔ نوں ما دیم پہ کعبہ ءِ نیمگا، بیت اللہ ءِ نیمگا رہادگ گپتگیں۔ کمکے چہ پد بیت اللہ آں کمو ظاہر ایں۔ ایشیں بیت اللہ، کعبۃ اللہ شمئے گندگا اے کہ وہدے کہ مردم ادا سر بی، ہپت براں کعبہ ءِ بیت اللہ ءِ طواف ءَ کن۔ ہپت چکر، یعنی بیت اللہ ءَ طواف کن۔ طواف ءِ طریقہ ہمیش انت کہ مردم وہدے کہ ادا کیت ایں کعبہ ءَ، بیت اللہ ءَ، وہدے کہ طواف کنگا لگی، اول سراں چہ حجر اسود ءِ برابری ءَ لہتے شونزیں لیٹ لگتا، چمی شونزیں لیٹاں چہ ابتدائے بکن۔ و پدا وہدے کہ کیت ایں حجر اسود ءِ کرا رسی، بسم اللہ اللہ اکبر گوشی، تو بزاں یک آئی ءِ طوافے پورہ بو۔ یعنی حجر اسود ءَ بگر برو برو طواف بکن، چکر ءَ بجن، پدا تو کہ حجر اسود ءِ کرا کہ کیت ایں، گڑا بزاں آئی ءِ یک شوتے و یک چکرے و یک طوافے مکمل بو۔ ہمے وڑا اے حجر اسود ایں شمے گندگا اے۔ ہنوں اش انت کہ اودا حجر اسود ءِ بوسہ دیگا نیلاں، ہمے کرونا ءِ وجہ چہ جاگہش بند کتا، بلے مردم وتی دستا چست بکن، بسم اللہ اللہ اکبر بگشی، بس کافی ایں و بس ایں۔ یعنی چمدا کہ شروع کن، پدا ہمدا کہ بیت ایں، بزاں یک چکرے بو، و پدا چمدا چہ بروت و پدا تک ہمدا برسی دو چکر، تک ہپت چکر آئی ءِ مکمل بہ بی، یعنی ہپت براں طواف بکن۔ پدا اے چیز ءَ اشیا شما گندگا اے، اشیا گوشن مقام ابراہیمی۔ اے ہما جاگہ انت کہ ادا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دو رکعت نماز ونتگ۔ مئے ہپتیں طواف و دوئیں رکعت مکمل بوتنت، ما نوں زمزمے وریں۔ چہ آپ زمزمے ورگا چہ بعد انشاءاللہ دیم پہ صفا و مروہ ءَ ریں۔ نوں ما دیم پہ صفا ءَ روگا ایں۔ صفا ءِ کوہی نام ایں و مروہ ہوں کوہی نام ایں۔ اے صفا مروہ ءِ روگ ءِ راہ ایں۔ چدا چہ ما دیم پہ صفا ءَ ریں۔ صفا مروہ ہما جاگہ ایں کہ اودا حاجی ہپت براں یعنی رونت۔ چہ صفا ءَ بگر تا مروہ ءَ یک برے، پدا چہ مروہ ءَ تا کہ صفا ءَ آیگ دو بر۔ ہمے وڑا تا کہ ہپت رندا، ہپت چکر حاجی جناں۔ او دیم پہ صفا ءَ ما روگا ایں۔ صفا ادا لکھتہ بدایت الصفا، چمدا چہ صفا شروع ایں۔ کوہ صفا ءَ شمارا پیش داریں۔ اے کہ شما گندگا اے، اشیا گوشاں کوہ صفا۔ اے صفا ءِ کوہ ایں۔ انوں کانچانی تہا ایں۔ لہتیں انچیں بدعتی مردم کیت کہ آ ہمے ٹکراں ہوں گوشی ما بریں گوں فضیلت ءِ واسطہ۔ نوں چمدا چہ حاجی وتی صفا ءِ چکر ءَ بندات کناں، چمے کوہ کرا۔ شما حاجیاں گندگا اے، چمدا چہ شروع بی، ان الصفا والمروۃ من شعائر اللہ، ہمے آیات و ابدأ بما بدأ به، احادیث باز استاں۔ چمدا چہ مردم ہما احادیث و ذکر و اذکاراں وانیت و چمدا چہ وتی چکر ءَ شروع کن۔ نوں ما چمدا وتی اولی چکر شروع کتا۔ اے ہما جاگہ ایں کہ ادا بی بی ہاجرہ اتکا و تنگیا تک سنت ایں کہ ہر حاجی کہ کیت ایں آ ادا بہ تچیت اے جاگہ۔ چدا چہ پد کیتیں مروہ۔ انوں ما چہ صفا ءَ دیم پہ مروہ ءَ روگا ایں۔ مروہ ءِ کوہ ءَ شمارا پیش داریں۔ ایشیں مروہ ءِ کوہ ءِ کپ کہ استیں، شمے گندگا تے کہ استیں، اے مروہ ءِ کوہ ات۔ نوں ما چہ صفا ءَ اتکگیں مروہ ءَ، ایشی مروہ ءِ کوہ ایں، ادا مئے یک چکرے مکمل بوتہ۔ نوں پدا چہ مروہ ءَ بگر تا صفا ءَ مئے دومی چکر پورا بی۔ اے وڑ نہ انت کہ یکے چہ صفا ءَ بگر تکے مروہ ءَ، مروہ ءَ بگر تکے پدا صفا ءَ برو، نوں یکے پورا بو، نہ۔ چہ صفا ءَ کہ ادا مروہ ءَ سر بی، مروہ ءَ تاک پدا صفا ءَ دو چکر باں۔ اے ہما جاگہ انت کہ ادا بی بی ہاجرہ علیہ السلام تتکا و تکہ آہی ءِ سنت یاد تازہ بوگ ءِ واسطہ تنیگا روچ مروچی ءَ حاجی تچاں۔ اے سائیکل ہما معذورانی واسطہ ایں کہ آ صفا مروہ ءَ شت نہ کناں، یعنی آ معذوراں، تو آہانی واسطہ حکومت ءَ سائیکل ءِ بندوبست کتا تاکہ آ وتی ہپتیں چکراں ہمے سائیکل ءِ سرا مکمل بکنت۔ وہدے مردم ہپتیں چکراں طواف ءَ مکمل کن، صفا مروہ ءِ ہپتیں چکراں مکمل کن، گڑا وتی سراں کٹ کن یا کہ چنتش موداں کسان کن۔ نوں ما چہ مطاف ءِ جاگہ و صفا مروہ ءِ جاگہ چہ در اتکگیں، دیم پہ حجامانی نیمگا روگا ایں تاکہ وتی سراں کٹ بکنیں یا کہ موداں کسان بکنیں۔ حجامی ءَ چہ پد الحمدللہ مئے عمرہ چمدا چہ ختم بو، ہلاس بو۔ نوں ما فجر ءِ نماز ءَ ہمدا مکہ ءَ وانیں و پدا دیم پہ مدینہ ءَ واتر بیں، رہادگ گریں۔ حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الصلاة، خير من النوم. فجر ءِ نماز ءَ چہ رند ما دیم پہ بس ءِ نیمگ ءَ روگا ایں کہ در بیائیں مدینہ ءَ بریں۔ اے دراہ کوہاں، مکہ یک دریں کوہے۔ سعودی ءِ حکومت ءَ درستیں کوہ کڑک کتگاں، چیرا روڈ بنائینتا، بلے گورنمنٹ ءِ ادا بلاہ بلاہیں بلڈنگ کہ استاں، آہانی نیم کوہ انت و نیم بلڈنگ انت۔ کوہ انچو تراشتگ انت و بلڈنگ جوڑ کتا۔ اے دراہ کوہاں انچو روڈ بنائینتگ، کس نہ گوشی کوہانی توکا چہ روڈ، بلکیں کڑک کتگ انچیں ذریعہ ءَ کہ گندگا ایں۔ ما وتی بس کرا رستگیں۔ نوں دیم پہ مدینہ ءَ در کائیں انشاءاللہ تعالی۔ مکہ ءَ چہ ما واتر بوتیں و مدینہ ءِ نیمگ ءَ پیداگ ایں۔ مدینہ نوں دور نہ انت۔ ویسے مکہ و مدینہ ءِ درمیان ءَ فاصلہ تقریباً 4 5 گھنٹہ بی۔ 4 5 گھنٹہ فاصلہ ایں۔ یک برے پدا ما رستگیں مسجد قباء ءَ، چہ قباء ءَ پدا در کائیں یونیورسٹی نیمگ ءَ ریں۔ چہ قباء ءَ ما دیم پہ وتی یونیورسٹی ءَ رہادگ گپتگیں۔ شما گندگا ایں مرچی ہوریں، جمریں، ہور ءَ شر گورتہ ہم، زمین نمبیں، مستہ۔ مسجد قباء تا جامعہ اسلامیہ، مدینہ یونیورسٹی درمیان تقریباً 10 منٹ فاصلہ بی، زیادہ دور نہ ایں۔ و مسجد نبوی ہوں دور نہ ایں۔ چہ مدینہ یونیورسٹی ءَ 7 و 8 منٹ راہ بی، گیشتر نہ ایں۔ اے وہدا ما یونیورسٹی آف مدینہ ءِ نزیک ءَ رستگیں و کمکے اچ پد چہ گیٹ ءَ داخل بیں انشاءاللہ۔ مدینہ یونیورسٹی ءَ داخل بیں و مدینہ یونیورسٹی ءِ تہا شمارا ہم پیش داریں۔ جامعہ اسلامیہ ءِ یونیورسٹی آف مدینہ ءِ باز گیٹ ایں، یک گیٹے گوست شمئے گندگا، اے دیوال کہ استیں یونیورسٹی ءِ دیوال ایں۔ یک گیٹے ءِ نام خلفی ایں و یکے رئیسی ایں کہ جنوبی و ہمے حساب ءَ ہر گیٹ کہ استاں ہنا نام بر۔ ما ہنو چہ باب خلفیہ داخل بیں، دیم پہ وتی کمرہ ءِ نیمگا ریں۔ اے کہ استیں جامعہ یونیورسٹی ءِ یک گیٹے کہ خلفی انت اشی نام۔ نوں ما پترتگیں جامعہ ءِ تہا۔ اے یونیورسٹی ءِ ہاسٹل ایں، طالبانی کمرہ ایں، ہمشانی تہا طالب رہائش کنگ آیاں۔ اے یونیورسٹی ءِ ملعب ایں، لیب گوازی ءِ جاگہ ایں، کسانیں اسٹیڈیم ایں وتی منا، بلے مستریں اسٹیڈیم یونیورسٹی ءِ پشتی نیمگا ایں۔ یعنی جامعہ یونیورسٹی ءِ دو اسٹیڈیم ایں، یکے ہمے کسانکین انت و دگہ یک مزنینے ہست انت کہ اودا فٹبال، کرکٹ، وڑ وڑیں لیب و گوازی بیت۔ یونیورسٹی ءَ ہور ہم بوت۔ نوں من روگا آں دیم پہ وتی کمرہ ءِ گورا۔ ہاسٹل ءِ تہا پترتگاں وتی کمرہ ءَ۔ اے مئے ہاسٹلانی تہ ءِ ندارگ ایں، اے کمرہ ءِ دپ ایں، باب ایں۔ اے کمرہ ءِ توک ءَ منی، ما اتکگاں وتی کمرہ ءَ سر بوتگاں۔ الحمدللہ چمدا مئے مکہ ءِ سفر، عمرہ ءِ سفر ختم بوت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔